السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ خبر شامل کرتے ہیں پسنی سے۔ ہمارے بیورو چیف شاکر لال کی رپورٹ کے مطابق پسنی حالیہ سمندری طوفان کے پیش نظر لیویز فورس پسنی کی جانب سے شہر بھر میں احتیاطی تدابیر احتیاط کرنے کے سلسلے میں لاؤڈ اسپیکر کے ذریعے لوگوں کو آگاہی فراہم کی جا رہی ہے۔ واضح رہے کہ بپرجوائے سمندری طوفان سے ممکنہ نقصانات کے پیش نظر اسسٹنٹ کمشنر پسنی محمد جان بلوچ کی سخت ہدایت پر لیویز فورس کی دفعدار حسین بلوچ کی سربراہی میں لیویز فورس کی ٹیم پسنی کے سمندری مختلف لوکیشن کا جائزہ لے رہے ہیں۔ اس دوران سمندر میں تیراکی، لوگوں کے اجتماع اور تفریح پر مکمل پابندی لگائی گئی ہے۔ 144 کی خلاف ورزی کرنے کی صورت میں قانونی کارروائی کی جائے گی۔ چونکہ شما سرپد ئے، دریا تہا یک طوفانے جوڑ بوتا، بپرجوائے نام انت۔ ہمے واسطہ دریا نزیکا مروے، وتی چکاں دریا جان شودگا میلے۔ وت پہ شکار ہاترا و دریا مروے۔ وتی لانچ و یدارا محفوظی جاگہ ایر کنے۔ و خاص کر ہما مردم کہ آئی لوگ دریا نزیکا آیاں، آ وتی حیال و گیگا بکناں۔ کجام بھی ایمرجنسی صورتحالا پسنی انتظامیہ گوں رابطہ بکناں۔ و پسنی relief camp government higher secondary school لگتا۔ ضروری اعلان گوشدار ئے، پسنی عوام ءَ گوں دستبندی ئے، انچو کہ شما سرپد ئے، دریا تہا یک طوفانے جوڑ بوتا، بپرجوائے نام انت۔ ہمے واسطہ دریا نزیکا مروے، وتی چکاں دریا جان شودگا میلے۔ وت پہ شکار ہاترا و دریا مروے۔ وتی لانچ و یدارا محفوظی جاگہ ایر کنے۔ و خاص کر ہما مردم کہ آئی لوگ دریا نزیکا آیاں، آ وتی حیال و گیگا بکناں۔ کجام بھی ایمرجنسی صورتحالا پسنی انتظامیہ گوں رابطہ بکناں۔ و پسنی relief camp government higher secondary school لگتا۔